الحياة شوقا إلى المولى أتيت، أسلمت روحي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس دەرسىمىزنى باشلايمىز. ھەدىس پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىزگە قالغان ئەڭ بۈيۈك بىر مىراس. ھەدىس شۇنداقلا ئىسلامىي ھۆكۈملەرنى، شەرىئەت ئەھكاملارنى چىقىرىدىغان مەنبەلەردىن بىر مەنبە. ھەدىس ئەڭ گۈزەل ئەخلاقلارنى ئۆگىنىش مەنبەسى. ھەدىس شۇنداقلا ئەرەبلەرنىڭ جاھىلىيەت دەۋرىدىكى ئادەتلىرىنى، ئىسلامنىڭ ئۇلارنى قانداق ئۆزگەرتكەنلىكىنى بىزگە بايان قىلىپ بېرىدىغان، رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېسىپ ئۆتكەن ھادىسىلەرگە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەتراپىدا يۈز بەرگەن ۋەقەلىكلەرگە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قانداق مۇئامىلىلەرنى قىلغانلىقىنى بىزگە سۆزلەپ بېرىدىغان بىردىنبىر مەنبە. ھەدىس بىزگە بىزنىڭ ئەڭ ياخشى، ئەڭ ئادىل، ئوتتۇرىھال بىر ئۈممەت بولۇشنىڭ يولىنى بىزگە بايان قىلىپ بېرىدۇ. ھەدىس پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ كۈندىلىك ھاياتىنى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قوشنىلىرى، ئائىلىسى، ساھابە كىراملار ۋە باشقا ئىنسانلار بىلەن قانداق مۇئامىلىدە بولغانلىقىنى بىزگە بايان قىلىپ بېرىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىغا ئەگىشىش، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تۇتۇپ كەلگەن يولىغا ئەگىشىش توغرىسىدا مۇنداق دەيدۇ: وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە بىر ھەدىستە مۇنداق دەيدۇ: من أطاعني فقد أطاع الله ومن عصاني فقد عصى الله. يەنى ئاللا دەيدۇكى، سىلەر پەيغەمبەر نېمىنى ئېلىپ كەلگەن بولسا، ئۇنىڭغا مۇستەھكەم ئەگىشىڭلار، ئۇنى مۇستەھكەم تۇتۇڭلار، نېمىدىن توسقان بولسا، ئۇنىڭدىن يېنىڭلار دەيدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كىمكى ماڭا ئىتائەت قىلسا، ئاللاھقا ئىتائەت قىلغان بولىدۇ، كىمكى ماڭا ئاسىيلىق قىلسا، ئاللاھقا ئاسىيلىق قىلغان بولىدۇ دەيدۇ. شۇڭا بىز ھەدىسقا مۇستەھكەم ئەگىشىشىمىز دۇنيا ئاخىرەتتە بەختلىك بولۇشنىڭ بىردىنبىر يولى. ھەدىس بىزگە ئىنتايىن، يۇقىرىدا دېگەندەك مۇھىم بولغانلىقى ئۈچۈن بىز بۈگۈن ھەدىس دەرسىمىزدە، يەنى مائالىمۇس سۈننە ئەننەبەۋىيە دېگەن كىتابنى دەرسلىك قىلىشنى باشلايمىز. ئەمدى بۇ كىتاب مائالىمۇس سۈننە ئەننەبەۋىيە، پەيغەمبەر كۆرسەتمىلىرى ناملىق بۇ كىتابنىڭكى تەپسىلاتىنى قىسقىغىنە چۈشەندۈرگەندە، بۇ كىتاب 14 دانە ھەدىس كىتابىدىن خۇلاسىلانغان. بۇ كىتابنىڭكى ئومۇمىي ھەدىس سانى، بۇ مائالىمۇس سۈننە ئەننەبەۋىيە دېگەن بۇ كىتابنىڭكى ئومۇمىي ھەدىس سانى 3921 ھەدىس بولۇپ، بۇ سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم، سۈنەنى ئەبى داۋۇد، سۈنەنى تىرمىزى، سۈنەنى نەسائىي، سۈنەنى ئىبن ماجە، سۈنەنى ئىمام دارىمى، بەيھەقى، مۇئەتتا، مۇسنەد ئىمام ئەھمەد، سەھىھ ئىبن خۇزەيمە، سەھىھ ئىبن ھەببان، مۇستەدرەك ۋە ئەل ئەھادىسىل مۇختارە لى ئىمامىل مەقدەسى ناملىق 14 كىتابتىن خۇلاسىلاپ ئېلىنغان. بۇ 14 كىتابتا ئەسلى 114 مىڭ ھەدىس بولۇپ، بۇ 114 مىڭ ھەدىسنىڭ تەكرارلىرىنى قىسقارتىۋەتكەندىن كېيىن 3921 ھەدىس قېلىپ قالغان. قىسقارتىش ئۇسۇلى ئىككى خىل ئۇسۇلدا بولۇپ، بىرى، بىر ساھابىنىڭ ھەر قايسى كىتابلاردا بايان قىلغان ھەدىسلىرى قىسقارتىلغان. مەسىلەن، ئەبى ھۇرەيرەنىڭ بىر ھەدىسى ئىمام بۇخارى، سەھىھ بۇخارىدا، سەھىھ مۇسلىمدا، ئەبۇ داۋۇد، تىرمىزى، ئىبنى ماجە قاتارلىق بىر نەچچە كىتابتا رىۋايەت قىلىنغان بولسا، بۇنىڭدىن بىرسى ئېلىنغان. يەنى بىر راۋىينىڭ تەكرار بايان قىلىنغان ھەدىسلىرىدىن بىرسى ئېلىنغان. مۇشۇ خىل ئۇسۇلدا قىسقارتىلغاندىن كېيىن ھەدىس جەمئىي 28430 ھەدىسكە كېلىپ قالغان. بۇ 14 كىتابنىڭ ھەدىسى. ئۇنىڭدىن كېيىن مەنىسى مەنىداش بولغان ھەدىسلارنى، بىرسى-بىرسىگە مۇۋاپىق كېتىدىغان بىر مەزمۇننى ئۇقتۇرىدىغان ھەدىسلارنى قىسقارتقاندىن كېيىن ھەدىس جەمئىي 3921 ھەدىسكە كېلىپ قالغان. ئومۇمەن بۇ مائالىمى سۈننە ئەننەبەۋىيە دېگەن كىتابتا 3921 ھەدىس 114 مىڭ ھەدىستىن قىسقارتىپ ئېلىنغان. بۇ كىتابتا ئەڭ كۆپ ئېلىنغان ھەدىس يەنىلا سەھىھىل بۇخارى ۋە سەھىھىل مۇسلىمنىڭ ھەدىسلىرى بولۇپ، كىتابنىڭ ئومۇمىي ھەدىسنىڭ 55 پىرسەنتىنى، يەنى 2131 دانە ھەدىس سەھىھىل بۇخارى ۋە سەھىھىل مۇسلىمدىن ئېلىنغان. قالغان ھەدىسلەر قالغان 12 كىتابتىن ئېلىنغان. ئەمدى بۇ كىتاب، يەنى بۇ مائالىمۇس سۈننە ئەننەبەۋىيە ناملىق بۇ كىتاب ئۇستاز سالى ئەھمەد شامىنىڭ كىتابى بولۇپ، بۇ ئۈچ توملۇق كىتاب. ئۈچ توملۇق كىتابتا جەمئىي بىزگە ئاپتور بىزگە ئۈچ توملۇق كىتابنى 10 قىسىمغا بۆلگەن. بىرىنچى قىسىم ئەقىدە ھەققىدە، ئىككىنچى قىسىم ئىلىم ۋە ئىلىم مەنبەلىرى ھەققىدە، ئۈچىنچى قىسىم ئىبادەت، تۆتىنچى قىسىم ئەھكامۇل ئۇسرە، ئائىلە ھۆكۈملىرى، تۆتىنچى قىسىم ئەل ھاجاتى زەرۇرىيە، زۆرۈر بولغان ئېھتىياجلار، ئالتىنچى قىسمى مۇئامىلات، يەتتىنچى قىسمى ئىمامەتچىلىك، يەنى رەھبەرلىك ۋە ئۇنىڭ ھۆكۈملىرى، سەككىزىنچى قىسىم ئەدەپ-ئەخلاق، توققۇزىنچى قىسىم تارىخ ھەققىدە، 10-قىسىم پىتنە ھەققىدە بولۇپ، جەمئىي 10 قىسىمدا بۇ كىتاب ئاخىرلاشقان. بىرىنچى قىسمى بىز ئەقىدە ھەققىدە دېدۇق. بىرىنچى قىسىم ئەقىدە. ئەمدى ئەقىدە، بۇ ئەرەب سۆزى بولۇپ، بۇنىڭ يەنە مەنىداش سۆزلىرى ئەقىدە، تەۋھىد، ئىمان دېگەن مەنىلەردە ئىشلىتىلىدۇ. بەزى كىتابلاردا ئەقىدە دېگەننىڭ ئورنىغا تەۋھىد دېگەن مەنە سۆز ئىشلىتىلگەن بولسا، بەزى كىتابلاردا ئەل ئىمان دېگەن سۆز ئىشلىتىلگەن. دېمەك، ئىسلام ئەقىدىسى، ئىسلام ئەقىدىسى ئاللا نېمە دېگەندە، ئۇنداقتا ئىسلام ئەقىدىسى بىر ئادەمنىڭ، يەنى بىر بەندىنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا جەزمىي ئىشىنىشى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرلىكىگە، بارلىقىغا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رەبلىكىگە، ئۇنىڭ ئىسىم سۈپەتلىرىغا تەستىقلىشى ۋە ئۇنىڭغا ئىشىنىشى. ئاللانىڭ پەرىشتىلىرىنى، ئاللانىڭ پەيغەمبەرلىرىگە نازىل قىلغان كىتابلارغا تەستىقلىشى ۋە بارلىق پەيغەمبەرلەرنى تەستىقلىشى، قىيامەت كۈنىگە ئىشىنىشى، تەقدىرنىڭ بارلىق ياخشى ۋە يامان بارلىق تەقدىرلەرگە ئىشىنىشىدىن ئىبارەت مۇشۇ مەزمۇنلارنى كۆرسىتىپ بېرىدۇ، قىسقىغىنە قىلىپ ئېيتقان ۋاقتىمىزدا. شۇڭا ئىسلام ئەقىدىسى دېسەكمۇ بولىدۇ، ئەقىدە دېسەكمۇ بولىدۇ، تەۋھىد دېسەكمۇ بولىدۇ، ئىمان دېسەكمۇ بولىدۇ. بۇنى ئۆلىمالار مەنىداش ھالەتتە قوللانغان. ئەمدى بۇ كىتابىمىزنىڭ بىرىنچى قىسمى ئەل ئەقىدە بولسا، بىرىنچى بابى، يەنى بىرىنچى بۆلۈمى ئەركانۇل ئىسلام ۋەل ئىمان دېگەن ھەقتە توختالغان. ئۇنداقتا بىزگە بىرىنچى سوئال كەپ چىقىدۇ. ئىسلام دېگەن نېمە؟ ئىمان دېگەن نېمە؟ ئىسلام بىلەن ئىماننىڭ ئوتتۇرىدا قانداق پەرقلەر بار دېگەن ھەقتە توختىلىمىز. قىسقىغىنە، يەنى ئىسلامنى ۋە ئىماننى ۋە ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى پەرقنى تۆۋەندە بىز قىسقىغىنە توختىلىپ ئۆتىمىز. ئۇنداقتا ئىمان دېگەن نېمە دېگەن ۋاقتىمىزدا، بىز بايام دەپ ئۆتكىنىمىزدەك، ئىمان، يەنى ئىمان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە ئىنئام قىلغان ئەڭ بۈيۈك نېمەتلەرنىڭ قاتارىدىن بولۇپ، ئىنسان مۇشۇ ئىمان بىلەن دۇنيا ئاخىرەتتە بەختلىك بولىدۇ ۋە دۇنيادا ئىمان ئارقىلىق ئەڭ راھەت ھالەتتە ئىنسان ياشىيالايدۇ. ئىمان، مەسىلەن، جەمئىيەتتە مۇشۇ ئىمان ئېيتمىغان ياكى ئىمانى بولمىغان ئادەملەر ھەرقانچە دۇنياسى كۆپ بولسىمۇ، مەيلى ماشىنىلىرى، ئۆي زېمىنلىرى قانچە بولۇپ كېتىشىدىن قەتئىينەزەر، داۋاملىق قەلبى بىئارام ھالەتتە ياشايدۇ. ئىمان بار ئادەم مەيلى ئۇ نامرات بولسۇن، مەيلى باي بولسۇن، قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ئىمان ئارقىلىق ئىنساننىڭ قەلبى ھەقىقەتەن راھەتلىنىپ ياشىغىلى بولىدۇ. شۇڭا ئىمان بولسا ئاللاھنىڭ بىر ۋە بارلىقىنى بىز بايام دەپ ئۆتكەندەك ۋە مۇشۇ شاھادەت كەلىمىلىرىنى قەلبى بىلەن تەستىقلاش، تىلى بىلەن ئىقرار قىلىش ۋە ئۇنىڭ تەقەززالىرىغا ئەمەلىي مۇشۇ ئىجرا قىلىش، تەقەززالىرىنى ئىجرا قىلىش دېمەك. ئەمدى ئىمان ئاساسى ئالتە دانە پىرىنسىپتىن مەيدانغا كېلىدۇ. چۈنكى رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن جىبرىئىل ئەلەيھىسسالام، مەل ئىمان، ئىمان دېگەن نېمە دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەل ئىمان ئەن تۇئمىنە بىللاھى ۋە مەلائىكەتىھى ۋە كۇتۇبىھى ۋە رۇسۇلىھى ۋەل يەۋمىل ئاخىرى ۋەل قەدرى كۇللى خەيرىھى ۋە شەررىھى دېگەن. دېمەك، بىرىنچىسى، ئىمان دېمەك، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا ئىشىنىش. يەنى ئاللاھنىڭ بىرلىكىگە ۋە بارلىقىغا، ئاللاھنىڭ ئىشىنىش، ئاللاھنىڭ رەبلىكىگە، ئىلاھلىقىغا، بارلىق ئىسىم سۈپەتلىرىگە ئىشىنىش. يەنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىش پائالىيەتلىرىدە يەككە يېگانە ئىكەنلىكىگە، ئۇنىڭ ھېچقانداق شېرىكى يوق ئىكەنلىكىگە تەستىقلاش، ئۇنى ئىقرار قىلىش. ئاللاھتىن باشقا ھېچقانداق ياراتقۇچى يوق ئىكەنلىكىگە، ئاللاھتىن باشقا ھېچقانداق رىزىق بەرگۈچى يوق ئىكەنلىكىگە، ئاللاھنىڭدىن باشقا ھېچقانداق تىرگۈزگۈچى، ئۆلتۈرگۈچى يوق ئىكەنلىكىگە، كائىناتنىڭ بارلىق تەسەررۇپاتلىرى ئاللاھنىڭ ئىلكىدە ئىكەنلىكىگە ئىشىنىش، بۇنى تەستىقلاش دېمەك. ئىككىنچىسى، ئالتە دانە ئاساسىي پىرىنسىپنىڭ ئىككىنچىسى مالائىكىلەرگە ئىشىنىش. يەنى مالائىكىلەرنىڭ ئاللاھنىڭ مەخلۇقاتلىرىدىن بىر مەخلۇقات ئىكەنلىكىگە ئىشىنىش. ئۇلارنىڭ ئاللاھنىڭ دەرگاھىدا ھۆرمەتلىك بەندىلەر ئىكەنلىكىگە ئىشىنىش. ئۇلاردىن، مەسىلەن، ئەرشنى كۆتۈرۈشكە مۇۋەككەل قىلىنغانلىرى، جەننەتكە مۇۋەككەل قىلىنغانلىرى، دوزاخقا مۇۋەككەل قىلىنغانلىرى، بەندىلەرنىڭ ئەمەللىرىنى ساقلاشقا، ئۇلارنى يېزىشقا مۇۋەككەل بولغانلىرىغا ئىشىنىش، شۇنداقلا قۇرئانى كەرىم ۋە ھەدىستە تىلغا ئېلىنغان ۋە قۇرئانى كەرىم ۋە ھەدىستە تىلغا ئېلىنمىغان بارلىق پەرىشتىلەرگە ئىشىنىش. ئۈچىنچىسى، ئاللاھ تەرىپىدىن پەيغەمبەرگە نازىل قىلىنغان كىتابلارغا ئىشىنىش. مەسىلەن، تەۋرات، ئىنجىل، زەبۇرغا ئوخشاش بار، بۇ كىتابلارغا ئىشىنىش ۋە بارلىق ئاللاھ تەرىپىدىن نازىل قىلغان كىتابلارنىڭ شەرئىي جەھەتتە، ھۆكۈم جەھەتتە بىر-بىرى بىلەن بىر ئاز پەرق بولغاندىمۇ، يەنىلا بىر تەۋھىدكە چاقىرىدىغانلىقىغا ئىشىنىش. تۆتىنچىسى، پەيغەمبەرلەرگە ئىشىنىش. يەنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھەر بىر ئۈممەت ئىچىگە پەيغەمبەر ئەۋەتكەنلىكى، ئۇ پەيغەمبەرنىڭ ئاللاھقىلام ئىبادەت قىلىشقا، ئاللاھنىڭ غەيرىگە ئىبادەت قىلماسلىققا، ئاللاھقا شېرىك كەلتۈرمەسلىككە چاقىرىدىغانلىقىغا ئىشىنىش. بارلىق پەيغەمبەرلەرنىڭ تەقۋا، ئىشەنچلىك، توغرا يولدا ئىكەنلىكىگە ئىشىنىش. پەيغەمبەرلەرنىڭكى ئاللا تەرىپىدىن يەتكۈزۈلۈشكە بۇيرۇلغان ھەر بىر بۇيرۇقلارنى تولۇق يەتكۈزگەنلىكى، ئۇنىڭدىن بىردە-بىر ھەرپنى يوشۇرۇپ قويمىغانلىقىغا ۋە قوشاپ قويمىغانلىقىغا، بىرەر سۆزنىمۇ ئۆزگەرتىۋەتمىگەنلىكىگە ئىشىنىشىمىز. بەشىنچىسى، ئاخىرەت كۈنىگە ئىشىنىش، يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەۋەر بەرگەن بارلىق خەۋەرلەرگە ئىشىنىش، قەبرىدىكى سوئال-سوراقنىڭ، قەبرىدە سوئال-سوراقنىڭ بارلىقىغا ئىشىنىش، تىرىلىشكە ئىشىنىش، ھېسابقا ئىشىنىش، جەننەت، دوزاخ قاتارلىقلارغا ئىشىنىشتىن ئىبارەت. ئالتىنچىسى، تەقدىرگە ئىشىنىش، يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بېكىتكەن بېكىتمىلىرىگە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بەندىلىرىگە ئەزەلىي ئىلمىدە شۇ بەندىلىرىگە ھۆكۈم قىلغان ھۆكۈم، تەقدىرلىرىگە ئىشىنىش. ئاللانىڭ تەقدىر قىلغان تەقدىرىسىنىڭ بەندىگە ئاللانىڭ بېكىتمىسى بىلەن يېتىدىغانلىقىغا، بۇنىڭغا ئىشىنىشىمىز دېمەك. مانا بۇ ئىماننىڭ قىسقىغىنە بولغان بىر تونۇشتۇرۇلۇشى. ئۇنداق بولسا ئىسلامچۇ دېسە، ئىسلام دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇيرۇقىغا ئىخلاس بىلەن، ھەقىقىي رازىلىق بىلەن تەسلىم بولۇش، بويسۇنۇش دېمەك. ئىسلام پۈتكۈل ئىنسانىيەت ئۆزىنىڭ ھاياتىنى توغرا شەكىلدە داۋام قىلدۇرۇش ئۈچۈن، ئۆز ھاياتىنى ئۇنىڭ ئۈستىگە قۇرۇپ چىقىش ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا چۈشۈرگەن بىردىنبىر يول. ئاندا ئىسلام بىلەن ئىماننىڭ ئوتتۇرىدا قانداق پەرقلەر بار دېگىنىمىزدە، ئىسلام ۋە ئىمان بۇ ئىككىسى بەزى ئورۇنلاردا ئىككىسى بىللە كېلىدۇ، بەزى ئورۇنلاردا ئىسلام دېگەن سۆز كېلىدۇ، بەزى ئورۇنلاردا ئىمان دېگەن سۆز كېلىدۇ. بەزى ئورۇندا ئىككىلىسى بىللە كېلىدۇ. شۇڭا ئىسلام ۋە ئىمان كەلىمىسى ئىككىسى بىر يەردە كەلگەن ۋاقىتتا ئىماندىن ئەمىلى باتىنە مەقسەت قىلىنسا، يوشۇرۇن ئەمەللەر، يەنى ئېتىقاد شەكىللىك، خۇددى ئىسلامنىڭ ئالتە دانە، ئىماننىڭ ئالتە دانە پىرىنسىپىنى ئوخشاش مۇنداق ئەمەللەر مەقسەت قىلىنسا، ئىسلام بىلەن ئىسلامنىڭ بەش ئاساسىي پىرىنسىپى، ناماز ئوقۇش، زاكات بېرىش دېگەندەك بۇلارنى كۆرسىتىپ بېرىدۇ. ئايرىم ئىككىسى بىللە كەلگەندە، ئايرىم-ئايرىم كەلگەن چاغدا ئۇ ئىسلامنىڭ دېگەن سۆزنىڭ مەنىسىنىڭ ئىچىدە ئىمانمۇ بولىدۇ، ئىماننىڭ ئىچىدە ئىسلاممۇ بولىدۇ. مەسىلەن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «الإيمان بضع وسبعون شعبة، فأفضلها قول لا إله إلا الله، وأدناها إماطة الأذى عن الطريق، والحياء شعبة من الإيمان» دېگەن. ئىمان 70 نەچچە تارماق. ئۇنىڭ ئەڭ ئەۋزىلى لا ئىلاھە ئىللاللا دەش، ئەڭ تۆۋىنى بولسا يولدىن ئەزىيەتنى يوقىتىش، ھايا قىلىشمۇ ئىماننىڭ بىر تارمىقى دېگەن. ئەمدى مۇشۇ يەردىكى ئىمان دېگەن سۆزنىڭ ئىچىگە ئىسلام ھەم كىرىپ كېتىدۇ. بۇ يەردە، دېمەك، ئىمان ۋە ئىسلام 70 نەچچە تارماق دېگەن ئۇقۇمنى كۆرسىتىپ بېرىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ھەدىستە، «بني الإسلام على خمس، شهادة أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله، إقام الصلاة وإيتاء الزكاة وحج البيت وصوم رمضان» دېدى. بۇنىڭدا ئىسلام دېگەننىڭ ئىچىگە ئىمان ھەم كىرىپ كەتكەن بولىدۇ. ئەمما جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە جىبرىئىل ئەلەيھىسسالام پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئىسلام دېگەن نېمە، ئىمان دېگەن نېمە، ما الإسلام وما الإيمان دەپ سورىغان. بۇ يەردە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىسلامغا ئەمىلى زاھىرە بىلەن، زاھىرىي ئىشلار بىلەن تەرىپ بەرگەن، تونۇشتۇرغان. يەنى ئىسلام دېمەك، سېنىڭ ئاللاھتىن باشقا ئىلاھ يوق دەپ گۇۋاھلىق ئېيتىشىڭ، ئاللاھنىڭ پەيغەمبىرى مۇھەممەد ئەلەيھىسسالامنى ئاللاھنىڭ پەيغەمبىرى دەپ گۇۋاھلىق ئېيتىشىڭ، ناماز ئوقۇشۇڭ، زاكات بېرىشىڭ، ھەج قىلىشىڭ، رامىزان روزىسىنى تۇتۇشۇڭ دەپ جاۋاب بەرگەن. ئەمما ئىمان دېگەن نېمە دېگەندە، بۇ يەردە مالائىكىلەرگە ئىشىنىش، كىتابقا ئىشىنىش، ئاللاھقا ئىشىنىش دەپ ئىماننىڭ ئاساسىي ئالتە قىسمىنى ئوتتۇرىغا قويغان. شۇڭا بۇنىڭدىن ئىمان بىلەن ئىسلام بىر يەردە كەلگەن چاغدا ئىككىسى ئايرىم-ئايرىم مەنىنى بىلدۈرسە، ئەمما يالغۇز كەلگەندە ئىسلامدىن ئىمانمۇ، ئىمان ۋە ئىككىلىسى مەقسەت قىلىنىدۇ، ئىمان كەلگەن يەردە ئىسلاممۇ بىللە مەقسەت قىلىنىدۇ دەپ قارايمىز. خوش، ئەمدى بىز بايام دېگەندەك، بىزنىڭ ھەدىس كىتابىمىزنىڭ ئوقۇماقچى بولغان، دەرس قىلماقچى بولغان ھەدىس كىتابىمىزنىڭ ئىسمى مائالىمۇ سۈننە ئەننەبەۋىيە، يەنى پەيغەمبەر كۆرسەتمىلىرى ناملىق كىتابنىڭ بىرىنچى ھەدىسى ئابدۇللا ئىبنى ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. ئابدۇللا ئىبنى ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىپ، عن عبد الله بن عمر رضي الله عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: بني الإسلام على خمس، شهادة أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله، وإقام الصلاة وإيتاء الزكاة وحج البيت وصوم رمضان. بىز ئەۋۋەلەن ھەدىسنى بىر تەرجىمە قىلىپ ئۆتسەك، ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇكى، ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ، رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن، ئىسلام دىنى ئاللاھتىن باشقا ھېچقانداق ئىلاھ يوق، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللاھنىڭ بەندىسى ۋە ئاللاھنىڭ ئەلچىسى دەپ گۇۋاھلىق بېرىش، ناماز ئوقۇش، زاكات بېرىش، بەيتۇللاھىل ھەرەمنى ھەج قىلىش، رامىزان روزىسىنى تۇتۇشتىن ئىبارەت بەش ئاساس ئۈستىگە قۇرۇلغان. بۇ ھەدىستىن كۆرۈۋالىمىزكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە بۇنىيەل ئىسلام ئەلا خەمس دېدى. يەنى ئىسلام بەش ئاساسىي پىرىنسىپقا قۇرۇلدى دەپ بۇنىيە دېگەن بىر سۆز بىلەن باشلىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىستە ئىسلامنى ناھايىتى مۇستەھكەم بىر بىناغا ئوخشاتقان. يەنە بۇ ئىسلامنىڭ بەش ئاساسىي پىرىنسىپىنى بۇ مۇستەھكەم بىنانى كۆتۈرۈپ تۇرىدىغان بىنانىڭكى ۋۇللىرىغا ۋە تۆت دانە تۈگرىكىگە ئوخشاتقان. ئەمدى بۇ يەردە شاھادەت، يەنى شاھادەتۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەننە مۇھەممەدەن ئابدۇھۇ ۋە رەسۇلۇ دېگەن شاھادەت، بۇ بىنانىڭ ۋۇلىغا ئوخشىتىلغان بولسا، قالغان تۆتى، يەنى ناماز ئوقۇش، زاكات بېرىش، ھەج قىلىش، رامىزان روزا تۇتۇشتىن ئىبارەت بۇ تۆتى بىنانىڭ تۆت دانە تۈگرىكىگە ئوخشىتىلغان. ئەمدى بىنا، بۇ يەردە بىزنىڭ بۇ ھەدىسنىڭ روھىي مەزمۇنىنى بىزنىڭ زېھنىمىزگە تېخىمۇ يېقىنلاشتۇرۇش ئۈچۈن بۇ يەردە بىر تەشبىھ ھالەتتە بايان قىلىنغان. بىز ھەممىمىز بىلىمىزكى، بىنانىڭكى ۋۇلى مۇستەھكەم بولمىسا قانداق بولىدىغانلىقىنى، ۋۇلى يىقىۋېتىلسە بىنانىڭ نېمە ئىشلار بولىدىغانلىقىنى، بىنانىڭ تۈگرىكى بولمىسا قانداق بولىدىغانلىقىنى ياكى تۈگرىكى يىقىپ تاشلانسا قانداق بولىدىغانلىقىنى بىز ئۇنى ئوبدان بىلىمىز. شۇنىڭدەك، دېمەك، بىنانىڭ ۋۇلى يوقىتىلسا، بىنا ئۆرۈلۈپ چۈشكەندەك ياكى بىنا بىنا بولاپ تۇرمىغاندەك، يەنى شاھادەت بولمايدىكەن، ئۇ ئادەمدە ئەسلا ئىسلام، ئىمان بولمايدىغانلىقىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. تۈگرۈكلىرى نەقەدەر مۇھىم بولسا، بۇ يەردىكى ئىسلامنىڭ قالغان تۆت ئاساسىي پىرىنسىپىمۇ ئىنتايىن مۇھىملىقىنى كۆرۈۋالالايمىز. ئۇنداقتا، شاھادەتنىڭكى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام شاھادەت ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللا دېدى. ئۇنداقتا شاھادەتنىڭكى مەنىسى نېمىگە كەلسەك، شاھادەت بىر ئادەمنىڭ ئاللاھنىڭ بىرلىكىنى ۋە بارلىقىنى قەلبى بىلەن تەستىقلاش، مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى رىسالىتىنى قەلبى بىلەن تەستىقلاش ۋە بۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇن رەسۇلۇللا دېگەن، يەنى ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن ئابدۇھۇ ۋە رەسۇلۇ دېگەن بۇ شاھادەت كەلىمىسىنىڭ تەقەززاسىغا ئەمەل قىلىشنى ئېتىقاد قىلغان ھالەتتە بۇ ئىككى شاھادەت كەلىمىسىنى سۆزلىشى شاھادەت، تەلەپپۇز قىلىشى شاھادەت دەپ ئاتىلىدۇ. بۇ ئىككى شاھادەت بىلەن ئىنسان ئىسلامغا كىرىدۇ. ئەمدى بۇ ئىككى شاھادەت ئىسلامنىڭ بىر دانە پىرىنسىپى، يەنى بىر دانە پىرىنسىپى دەپ ئاتىلىدۇ. چۈنكى بۇ ئىككىسىنىڭ بىرسى بىرسىدىن ئايرىلمايدۇ. كىمكى ئۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇن رەسۇلۇللانى بىللە دېيىشى لازىم بولىدۇ. رەسۇل ئاللاھقا گۇۋاھلىق ئېيتىپ، رەسۇلۇللاھقا گۇۋاھلىق ئېيتمىسا ياكى رەسۇلۇللاھقا گۇۋاھلىق ئېيتىپ، ئاللاھقا گۇۋاھلىق ئېيتمىسا، بۇ ئادەم شاھادەت ئېيتقان بولمايدۇ. ئەمدى ئىككىنچىسى ئىقامەت سالاھ. ئىقامەت سالاھ دېگىنىمىز، يەنى بەش ۋاقىت نامازنى ئۆز ۋاقتىدا، ئۇنىڭ رۇكۇلىرى، سەجدىلىرى ۋە ئۇنىڭدىكى شەرتلىرى ۋە ۋاجىباتلىرى، پەرزلىرىنى ئۆلچەملىك ھالەتتە ئادا قىلىش دېمەك. ئۈچىنچىسى زاكات بېرىش، يەنى ئاللاھنىڭ پەرز قىلغان زاكاتلىرىنى فىقھىي كىتابلىرىدا كۆرسىتىلگەن ئۆلچەم شەكلىدە پەرز قىلغان زاكاتلارنى بېرىش دېمەك. تۆتىنچىسى ھەج، يەنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ئۆيى بولغان بەيتۇللاھىل ھەرەمنى ھەج قىلىش، يەنى بۇنى تاۋاپ قىلىش، ئاللاھقا ئىبادەت قىلىش نىيىتى بىلەن بۇ يەرنى تاۋاپ قىلىشنى كۆرسىتىپ بېرىدۇ. بەشىنچىسى سەۋمۇ رامىزان، يەنى رامىزان روزىسىنى تۇتۇش. ئەمدى رامىزان سىيام دېمەك، بىر ئادەم ئىبادەت نىيىتى بىلەن، يەنى مۇشۇ ئىبادەت نىيىتى بىلەن رامىزان ئېيىدا تاڭ ئاتقاندىن تارتىپ كۈن كىرىپ كەتكۈچە يېمەك ئىچمەكتىن ۋە باشقا روزىنى سۇندۇرىدىغان باشقا ئىشلاردىن توختاش دېمەك بولىدۇ. مانا بۇ ئىسلامنىڭ بەش ئاساسىي پىرىنسىپى. ئەمدى بىرىنچى باب ئەركانىل ئىسلام ۋەل ئىمان دېدۇق. بۇنىڭ ئىككىنچى ھەدىستە مۇئاز رەزىياللاھۇ ئەنھۇدىن ھەدىس بايان قىلىنىپ، عن معاذ بن جبل قال: كنت مع النبي صلى الله عليه وسلم في سفر، فأصبحت يوما قريبا منه ونحن نسير، فقلت: يا رسول الله، أخبرني بعمل يدخلني الجنة ويباعدني من النار. قال: لقد سألتني عن عظيم وإنه ليسير على من يسره الله عليه. تعبد الله ولا تشرك به شيئا وتقيم الصلاة وتؤتي الزكاة وتصوم رمضان وتحج البيت. ثم قال: ألا أدلك على أبواب الخير؟ الصوم جنة، والصدقة تطفئ الخطيئة كما تطفئ الماء النار، وصلاة الرجل من جوف الليل. قال: ثم تلا: تتجافى جنوبهم عن المضاجع حتى بلغ يعلمون. ثم قال: ألا أخبرك برأس الأمر كله وعموده وذروة سنامه؟ قلت: بلى يا رسول الله. قال: رأس الأمر الإسلام، وعموده الصلاة، وذروة سنامه الجهاد. ثم قال: ألا أخبرك بملاك ذلك كله؟ فقلت: بلى يا رسول الله. فأخذ بلسانه قال: كف عليك هذا. فقلت: يا نبي الله، وإنا لمؤاخذون بما نتكلم به. فقال: ثكلتك أمك يا معاذ. وهل يكب الناس في النار على وجوههم أو على مناخرهم إلا حصائد ألسنتهم. يەنى بىز ھەدىسنىڭ لەپزىنى ئوقۇپ چىقتۇق. ھازىر بىر لەپزىنى تەرجىمە قىلساق، يەنى مۇئاز ئىبنى جەبەل رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، مۇئاز ئىبنى جەبەل رازىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر سەپەردە ئىدىم. بىر كۈنىسى رەسۇلۇللا بىلەن ناھايىتى يېقىن مېڭىپ قالدىم دە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، يا رەسۇلۇللا، ماڭا مېنى جەننەتكە كىرگۈزىدىغان، مېنى دوزاختىن يىراق قىلىدىغان بىر ئەمەلنى ماڭا خەۋەر بەرسىلە، دېدىم. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېدى: سەن ناھايىتى بۈيۈك بىر ئىشتىن، بەك زور ئىشتىن سورىدىڭ. بۇ ئاللا ئۇنىڭغا مۇيەسسەر قىلغان، ئاللا ئۇنىڭغا ئاسانچىلىق يارىتىپ بەرگەن كىشىگە ئاسان. ئاللاھقا ئىبادەت قىلىسەن، ئاللاھقا ھېچ نەرسىنى شېرىك كەلتۈرمەيسەن، ناماز ئوقۇيسەن، زاكات بېرىسەن، رامىزان روزىسىنى تۇتىسەن، بەيتۇللانى ھەج قىلىسەن، دېدى. ئۇنىڭدىن كېيىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە مۇئازغا دېدىكى، مەن سېنى ياخشىلىق دەرۋازىلىرىغا باشلاپ قويمايمۇ؟ روزا تۇتۇش بىر قالقاندۇر. سەدىقە خاتالىقنى خۇددى سۇ ئوتنى ئۆچۈرگەندەك ئۆچۈرىدۇ. ئەرنىڭ كېچىدە ئوقۇغان نامىزى، دېدى. ئاندىن كېيىن يەنە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇئازغا دېدىكى، ألا أخبرك برأس الأمر كله، يەنى مەن ساڭا مۇشۇ دىن ئىشىنىڭ بېشى بىلەن ساڭا خەۋەر بەرمەيمۇ؟ ئۇنىڭ تۈگرىكى بىلەن، ئاساسى بىلەن خەۋەر بەرمەيمۇ؟ ئۇنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى بىلەن، يەنى لوكۇسنىڭ چوققىسى، ئۇنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى بىلەن خەۋەر بەرمەيمۇ؟ دېدى. مۇئاز دەيدىكى، مەن دېدىم، ئەلۋەتتە شۇنداق قىلسا يا رەسۇلۇللا دەپتىم. رەسۇلۇللا دېدىكى، رەئسۇل ئەمرى، بۇ دىن ئىشىنىڭ بېشى ئىسلام، ئۇنىڭ تۈگرىكى ناماز، ئۇنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى جىھاد، دېدى. ئاندىن كېيىن رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە مۇنداق دېدى، ئەي مۇئاز، مەن ساڭا يۇقىرىقى ئىشلارنىڭ ھەممىسى بۇنىڭ بىلەن تامام بولىدىغان، يۇقىرىقى ئىشلارنىڭ ھەممىسى ئۇنىڭ بىلەن ناھايىتى تاكامۇل بولىدىغان بىر ئىش بىلەن خەۋەر بەرمەيمۇ؟ دەپتى. مەن شۇنداق قىلسا يا رەسۇلۇللا دېسەم، رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ تىلىنى تۇتتى. تىلىنى تۇتۇپ، كۇفف ئەلەيكە ھازا. يەنى بۇنى يىغقىن، بۇنى كۇفف ئەلەيكە ھازا دېدى. يەنى بۇنى ئۆزەڭگە يىغ دېدى. مەن دېدىم، يا ئەي ئاللانىڭ پەيغەمبىرى، بۇ بىز مۇشۇ ئېغىزىمىزدا سۆزلىگەن گەپلەر سەۋەبلىكمۇ جازالىنامتىمىز؟ دېگەندە رەسۇلۇللا، سەكەلەتكە ئۇممۇك يا مۇئاز. ھەي مۇئاز، قويە. مۇشۇ گەپنىمۇ سوراپ يۈرەمسەن؟ ئىنساننى دوزاخقا دۇم ھالەتتە پەقەتلەم ئاشۇ تىلدا سۆزلىگەن سۆزلەرنىڭ خاتالىقى ئۇنى دۇم تاشلايدۇ ئەمەسمۇ؟ دېدى. ھەدىسكە قارايدىغان بولساق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تائەتلەرگە، يەنى ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرى بۇيرۇغان ئىشلارنى قىلىشنى ۋە مەئسىيەتلەردىن يېنىشنى جەننەتكە كىرىشنىڭ، دوزاختىن يىراق بولۇشنىڭ سەۋەبى قىلغانلىقىنى كۆرۈۋالالايمىز. بۇ ھەدىستە مۇئاز ئىبن جەبەل رازىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىر سەپەرگە چىققان. سەپەرگە چىقىپ، بىر كۈنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ناھايىتى يېقىن مېڭىپ قالغان چاغدا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مۇنداق دەپ سورىغان: يا رەسۇلۇللا، ئەگەر مەن مۇشۇ ئۇنىڭغا ئەمەل قىلسام، مېنى جەننەتكە كىرىشىمگە، دوزاختىن يىراق بولۇشۇمغا سەۋەب بولغان بىر ئەمەلدىن ماڭا خەۋەر بەرگەن بولسىلا، دېگەندە، رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناھايىتى زور بىر ئىشتىن سورىدىڭ، دېگەن. يەنى ئۇ دوزاخقا، جەننەتكە كىرىش، جەننەتكە كىرىش، دوزاختىن يىراق بولۇش، نۇرغۇن بۇيرۇلغان ئىشلارنى قىلىش، توسۇلغان مەسىيەتلەردىن يىراق بولۇشنى تەلەپ قىلغانلىقى ئۈچۈن ناھايىتى زور بىر ئىشتىن سوئال قىلدىڭ. لېكىن بۇ دوزاختىن يىراق قىلىدىغان، جەننەتكە كىرىشكە سەۋەب بولىدىغان بۇ ئەمەل ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاسان قىلغان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭغا ياردەم بەرگەن كىشى ئۈچۈن ناھايىتى ئاسان كېلىدۇ دېگەن. دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جەننەتكە كىرىشكە سەۋەب بولىدىغان، دوزاختىن يىراق بولۇشقا سەۋەب بولىدىغان ئۈچ تۈرلۈك، نېمە، جەننەتكە كىرىشكە سەۋەب بولىدىغان، دوزاختىن يىراق بولۇشقا سەۋەب بولىدىغان ئىشلارنى سۆزلەپ بېرىپ، بىرىنچىسى، بۇ دوزاختىن يىراق قىلىدىغان، جەننەتكە كىرىشكە سەۋەب بولىدىغان ئەمەللەرنىڭ بىرىنچىسى، تەبۇدۇللاھ دېگەن. يەنى سەن ئاللاھقىغىنە ئىبادەت قىلىسەن، ئاللاھقا شېرىك كەلتۈرمەيسەن دېگەن. ئىككىنچىسى، ناماز ئوقۇيسەن، يەنى نامازنى ئۆز ۋاقتىدا، تەلەپ ئەركانلىرى بىلەن ئۆلچەملىك جايىدا ئوقۇيسەن. ئۈچىنچىسى، زاكات بېرىسەن، يەنى ئاللاھنىڭ پەرز قىلغان زاكاتلىرىنى بېرىسەن. تۆتىنچىسى، رامىزان ئېيىدا روزا تۇتىسەن. بەشىنچىسى، بەيتۇللاھىل ھەرەمنى ھەج قىلىسەن دېگەن. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ بەش تۈرلۈك ئەمەلنى سۆزلەپ بولغاندىن كېيىن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇئاز رەزىياللاھۇ ئەنھۇغا، مەن سېنى ياخشىلىق يوللىرىغا باشلاپ قويايمۇ؟ دېگەن. دەپ، ئۈچ تۈرلۈك ياخشىلىق يوللىرىدىن، دەرۋازىلىرىدىن ئۈچنى سۆزلىگەن. بىرىنچىسى، ئەس-سىيام، روزا، سەدىقە ۋە كېچە قىيامىدىن ئىبارەت ئۈچ نەرسىنى ئوتتۇرىغا قويغان. ئەمدى بىرىنچىسى روزا. روزا، بۇ روزا بولسا، ئەس-سىيامۇ جۇننە دېگەن. بىرىنچىسى روزا بولۇپ، روزا مۇشۇ روزا تۇتقۇچىنى دۇنيادا شەھۋەتلەردىن، ئاخىرەتتە دوزاختىن ساقلايدىغان بىر خىل قالقان دېگەن. ئىككىنچىسى سەدىقە بولۇپ، سەدىقە سېنىڭ خاتالىقلىرىڭنى ئۆچۈرىدۇ، خۇددى سۇ ئوتنى ئۆچۈرگەندەك خاتالىقلارنى ئۆچۈرىدۇ، دەپ ياخشىلىق دەرۋازىلىرىدىن ئىككىنچىسىنى سەدىقە دېگەن. ئۈچىنچىسى سالاتۇل لەيل، يەنى كېچە نامىزى. يەنى سالاتۇر رەجۇلى مىن جەۋفىل لەيل دېگەن. بىر، ئەمدى بۇ يەردە ئەرنىڭ كېچىدە ئوقۇغان نامىزى دېگەن، بۇ يەردىكى رەجۇلغا، ئەر دېگەننىڭ ئىچىگە ئاياللارمۇ بىللە كىرىپ كېتىدۇ. ئەر ۋە ئاياللارنىڭ، يەنى كېچىدە ئوقۇغان نامىزى دەپ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنۇ ئايەت كەرىمنى تىلاۋەت قىلغان. سۈرە سەجدىنىڭ 16، 17- ئايىتى، تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون دېگەن. يەنى ئۇ مۇشۇ ئاللاھنىڭ ئازابىدىن قورقىدىغان، رەھمىتىنى ئۈمىد قىلىدىغان ئۇ ئادەملەر كېچىلىكلەردە ئاللاھنىڭ ئازابىدىن قورققانلىقتىن، رەھمىتىنى ئۈمىد قىلغانلىق جەھەتتىن، ساۋابىنى ئۈمىد قىلغانلىق جەھەتتىن رەببى تابارەك ۋە تائالاغا دۇئا قىلىپ، كېچىلىكلەردە ناھايىتى ئاز ئۇخلايدۇ. شۇنىڭ بىلەن بىرگە ئۇلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا بەرگەن مال دۇنيالاردىن چىقىم قىلىدۇ. يەنى ئۇلار ئەمەل بىلەن، يەنى بەدىنىي ئەمەل بىلەن مالىي ئەمەللەرنىڭ ئوتتۇرىنى جۇغلايدىغان ئادەملەر دېگەن. ئۇلار ئاشۇنداق ھېلىقى كېچىلىكلەردە ناماز ئوقۇيدىغان، دۇئالار بىلەن شۇغۇللىنىدىغان، كېچىلىك قىياملىرى بىلەن شۇغۇللىنىدىغان، ئاللا بەرگەن مال دۇنيالاردىن ئاللا يولىدا شۇنداق چىقىم قىلىدىغان ئادەملەر، ئۇلار شۇ قىلغان ئەمەللىرىگە جازا، مۇكاپات بېرىش ئۈچۈن ئۇلارغا ئاللاھنىڭ دەرگاھىدا تەييارلانغان، ئاللاھنىڭ ھۇزۇرىدا ساقلانغان، ئۇلارنى خوش قىلىدىغان كاتتا نېمەتلەرنى ھېچكىم بىلمەيدۇ، دېگەن مۇنۇ ئايەت كەرىمنى رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنىڭدىن كېيىن ئوقۇغان. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىسنىڭ بېشىدا بىر قېتىم بۇ ئىسلامنىڭ ئاساسىي پىرىنسىپلىرىنى ئوتتۇرىغا قويدى. ھەدىسنىڭ ئاخىرىدا يەنە روزىنىڭ گېپىنى ۋە سەدىقىنى ۋە نامازنىڭ گېپىنى ئوتتۇرىغا قويدى. بېشىدىمۇ ناماز ئوقۇش، زاكات بېرىش، روزا تۇتۇش، بۇنى ئوتتۇرىغا قويدى. دېمەك، بېشتىكى رەسۇلۇللانىڭ بۇرۇن دېگىنى ئىسلامنىڭ ئاساسىي پىرىنسىپلىرى بولسا، بۇ يەردىكىسى ياخشىلىق دەرۋازىلىرىنى سۆزلىشى يۇقىرىقى ئىسلامنىڭ ئاساسىي پىرىنسىپلىرىنى تېخىمۇ كۈچەيتىپ بېرىش ئۈچۈن بۇنى يەنە قايتا تىلغا ئالغان. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇئاز رەزىياللاھۇ ئەنھۇغا دېدىكى، «ألا أخبرك برأس الأمر كله؟» مەن يۇقىرىقى مەن دېگەن ئىشلارنىڭ ھەممىسى ئۇنىڭ بىلەن تاكامۇل بولىدىغان، ئەڭ تولۇق بولىدىغان بىر ئىش بىلەن ساڭا خەۋەر بەرمەيمۇ؟ يەنى، «ألا أخبرك برأس الأمر كله؟» يەنى، ئاشۇ مەن دېگەن مۇشۇ ئىسلام دىن ئىشىنىڭ ئەڭ بېشى بىلەن ساڭا خەۋەر بەرمەيمۇ؟ مۇشۇ دىن ئىشىنىڭ بېشى بىلەن ۋە ئۇنىڭ ئاساسى دىن، ئۇنىڭدا بەرپا بولاپ تۇرىدىغان تۈگۈرۈكى بىلەن ۋە ئۇنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى بىلەن خەۋەر بەرمەيمۇ؟ دەپ، رەئسۇل ئەمر، بۇ ئىشنىڭ، دىننىڭ ئەڭ بېشى ئىسلام، يەنى ئىككى شاھادەت، دېدى. ئىككىنچىسى ئۇنىڭكى تۈگرۈكى، ئىككىنچىسى تۈگرۈكى ناماز. ئۇنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى جىھاد، دېدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام رەئسۇل ئەمرى ئەل ئىسلام دەپ بۇ يەردە رەئس سۆزىنى ئىشلەتتى. يەنى بۇ دىن ئىشىنىڭ بېشى ئىسلام، يەنى ئىسلامدىن بۇ يەردە ئىككى شاھادەت مەقسەت قىلىنىدۇ. بۇ ئىككى شاھادەت دېيىشى، چۈنكى ئىسلامنىڭ، ئىككى شاھادەت ئىسلامنىڭ قېپ قالغان ئەمەللىرىگە نىسبەتەن بۇ خۇددى بىر بەدەندىكى بارلىق ئەزالارنىڭ ئىچىدىكى باشنىڭ مۇھىملىقى ئوخشايدۇ. بىر ئادەمنىڭ بىر بەدەندە نۇرغۇن ئەزالار بولىدۇ. بېشىمىزمۇ شۇ ئەزالاردىن بىر ئەزا. باشنىڭ ئورنى ئىنتايىن مۇھىم. چۈنكى باش بولمىسا ئىنسان، ئومۇمىي بەدەن ھېچ نەرسىگە كېرەك كار قىلمايدۇ. ھېچ نەرسىگە كېرەك كەلمەيدۇ. چۈنكى ئەمما ئىنساندا بەلكىم قولى كېسىلىپ كەتسە، بىر پۇتى كېسىلىپ كەتسە، ياكى كۆزى كۆرمەس بولاپ قالسا، ياكى ئۇنداق ياكى مۇنداق بولسىمۇ، ئىنسان يەنە ياشىيالايدۇ. ئەمما ئىنساننىڭ بېشى ئېلىۋېتىلسە، ئۇ ئىنسان پەقەتلا بىر جەسەتكە ئايلىنىپ قالىدۇ. شۇڭا بۇ يەردە ئىنساننىڭ بېشى ئىنسان بەدىنىگە نىسبەتەن قانداق مۇھىم بولسا، ئىككى شاھادەتنىڭ ئىسلامدا قالغان ئەمەللەرگە نىسبەتەن شۇ دەرىجىدە مۇھىم ئىكەنلىكىنى چۈشەندۈرۈش ئۈچۈن، شۇڭا رەئسۇل ئەمرى دەپ بۇ يەردە رەئس ئىبارىتى ئالاھىدە تىلغا ئېلىنغان. ئىككىنچىسى، ئەمدى بۇنىڭ تۈگرۈكى ناماز. چۈنكى نامازغا ئەھمىيەت بېرىش ئارقىلىق ئىنساننىڭ دىنى كۈچىيىدۇ ۋە دىنغا ئەھمىيەت بەرگەنلىكىنىڭ تەسىرى ناماز بىلەن ئاشكارا بولىدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە ناماز ئىنساندا ناھايىتى كۈندە بەش ۋاق تەكرارلىنىدىغان بىر ئىبادەت. ئەمدى بۇ دىننىڭ ئەڭ يۇقىرى پەللىسى، ئىسلامنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى جىھاد دېدى. ئىنسان جىھاد قىلغاندا، ئانا ئۇ ئىنسانغا، ئىنساننىڭ دىنىغا بىر خىل يۈكسەكلىك، بىر خىل كۈچ، مەرتىبە پەيدا بولىدۇ. ئىنسان، يەنى بىز ئىككى شاھادەت كەلىمىسىنى ئىقرار قىلىش ئارقىلىق، ئۇنى تەستىقلاش ئارقىلىق بىزدە دىننىڭ ئەسلى ھاسىل بولىدۇ. لېكىن بۇ ئىككى شاھادەت بىلەن بىزدە دىننىڭ ئەسلى ھاسىل بولغان بىلەن بۇنىڭ ھېچقانداق بىر كۈچ-قۇۋۋىتى بولمايدۇ. خۇددى تۈگرۈكى بولمىغان ئۆينىڭكى ئۆيگە ئوخشاشلا بولاپ قالىدۇ. ئەمدى ئىنسان ناماز ئوقۇسا، ناماز ئوقۇشنى داۋام قىلسا، دىنى كۈچىيىدۇ. لېكىن ئۇنىڭ دىنى كۈچەيگەن بىلەن بۇ دىندا، بۇ ئادەمدىكى، بۇ ئادەم ئۈچۈن بىر ئۈستۈنلۈك، بىر كامالەت، دىننىڭ ئورنى، ئۇ ئادەمدىكى دىننىڭ ئورنى ۋە ئۆزىنىڭ جەمئىيەتتە ھېچقانداق ئورنى بولمايدۇ. يەنى ئېتىبارسىز ھالەتتە بولىدۇ. ئەمما جىھاد قىلغاندا ئۇنىڭ دىندا ئۈستۈنلۈك پەيدا بولىدۇ. ئۈستۈنلۈك كۆتۈرۈلىدۇ. شۇڭا جىھاد ھەممىدىن يۇقىرى بولىدۇ. شۇڭا جىھادقا سەل قارىغانلىقتىن، جىھادقا ئېتىبار بەرمىگەنلىكتىن، شۇڭا مۇسۇلمانلار جەمئىيەتتە ئەڭ تۆۋەن ھالەتتە قېلىپ قالىدۇ. مۇسۇلمانلارنىڭ دىنىمۇ ئەڭ دەپسەندە قىلىنىپ ھەم ھازىر قىلىنىۋاتىدۇ. ئۇندىن كېيىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «ألا أخبرك بملاك ذلك كله؟» دېدى. يەنى مەن يۇقىرىقى دېگەن ھەممە گېپىمنى تاكامۇل، ئاشۇنى ئۇنىڭ بىلەن تولۇق بولىدىغان، مۇشۇنىڭ بىلەن تامام بولىدىغان بىر ئىش بىلەن خەۋەر بېرەيمۇ ساڭا؟ دېگەندە، مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، شۇنداق قىلسا ئاللانىڭ پەيغەمبىرى دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام تىلىنى تۇتۇپ تۇرۇپ، «كف عليك هذا.» بۇ تىلىڭغا دىققەت قىل، تىلىڭغا دىققەت قىل دېدى. يەنى سەن مۇشۇ ھارام سۆزلەرنى تاشلا. يەنى ئاللاھقا شېرىك كەلتۈرىدىغان، يالغان ئېيتىدىغان، يالغان گۇۋاھلىق بېرىدىغان، كىشىلەرنىڭ يۈز ئىناۋىتىنى تۆكىدىغان ۋە چېقىنچىلىققا ئوخشاش، غەيۋەت شىكايەتكە ئوخشاش بۇنداق يامان گەپلەرنى، ھارام گەپلەرنى قىلىشتىن ساقلان. ئەگەر مۇشۇنداق گەپلەردىن ساقلانساڭ، يۇقىرىقى ئىشلىرىڭ ھەممىسى، يۇقىرىقى ئەمەللىرىڭ تاكامۇل بولىدۇ، تولۇق بولىدۇ، دېدى. دېمەك، بۇ يەردە بىزنى سۆزلىسەك ياخشى گەپنى قىلىشقا، بولمىسا سۆزلىمەي جىم تۇرۇشقا بۇيرۇيدۇ. چۈنكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە بىر ھەدىستە مۇنداق دېگەن: من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت. أخرجه البخاري. يەنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم چىقارغان ھەدىستە، بايان قىلغان ھەدىستە، كىمكى ئاللا ۋە ئاخىرەت كۈنىگە ئىمان ئېيتىدىكەن، ئۇنىڭغا ئىشىنىدىكەن، ياخشى گەپ قىلسۇن. ياخشى گەپ قىلالمىسا، جىم تۇرسۇن. چۈنكى ياخشى گەپ قىلمىغان ئىكەن، ئۇنىڭدىن يامان گەپ قىلسا، ئۇنىڭ قىلغان ئەمەللىرىنى بىرنى بۇزۇپ قويىدۇ. چۈنكى بىر ئادەم قىلساق ياخشى گەپ قىلىشىمىز كېرەك. چۈنكى گەپ قىلمىساق بىزنى بىر شەي گاچا دېمەيدۇ. ئەمما قىلساق جايىدا ياخشى گەپ قىلىش كېرەك، توغرا گەپ قىلىش كېرەك. بولمىسا گەپ قىلماي تۇرسا، بۇ گەپ قىلغىنىدىن ياخشى. جىم تۇرغىنى ياخشى. ئۇنىڭدىن كېيىن مۇئاز رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇنداق سورايدۇ: وإنا لمؤاخذون بما نتكلم به. مۇشۇ بىز ئاغزىمىزدا قىلغان مۇشۇ گەپلەر ئارقىلىقمۇ جازالىنامتىمىز؟ بۇ مۇنداق بىر ئاغزىمىزدىن چىققان گەپكە ئاساسەنمۇ جازالىنامتىمىز دېگەندە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: ثكلتك أمك يا معاذ. ھەي مۇئاز، قويا، مۇشۇ گەپنىمۇ دەمسەن؟ مۇشۇمۇ سەن دەيدىغان گەپمۇ؟ هل يكب الناس في النار على وجوههم أو على مناخرهم إلا حصائد ألسنتهم دېدى. يەنى ئىنساننى دوزاخقا، جەھەننەمگە دۇم تاشلاشقا سەۋەب بولغان نەرسە پەقەت تىلىنىڭدىكى شۇ قىلغان گەپلەرنىڭ سەۋەبى. يەنى تىلدا قىلغان گەپلەرنىڭ سەۋەبىلىك ئىنسان دوزاخقا دۇم تاشلىنىدۇ. بولمىسا شۇ ئىنسان شۇ يۈزى بىلەن دۇم تاشلىنىدۇ، يۈزىنىڭ ئۈستىگە دۇم سۆرىلىدۇ. ئەسلى يۈزى بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا سەجدە قىلغان ئاشۇ مۇبارەك يۈزىنىڭ بىلەن دۇم تاشلىنىشىغا سەۋەب بولىدىغىنى، تىللىرىدا قىلغان ئاشۇ خاتا گەپلەرنىڭ سەۋەبى ئارقىلىق قىيامەت كۈنى ئىنسان دوزاخقا دۇم تاشلىنىدۇ، دېدى. ئەمدى بۇ ھەدىستىن بىز ئالىدىغان مۇھىم نۇقتىلار بار. بىرىنچىسى، ئىسلامنىڭ بەش ئاساسىي پىرىنسىپىنى تولۇق ئىجرا قىلىش جەننەتكە كىرىشنىڭ، دوزاختىن يىراق بولۇشنىڭ سەۋەبى ئىكەنلىكىنى بىلىۋېلىشىمىز. ئىككىنچىسى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مۇئاز رەزىياللاھۇ ئەنھۇ بىر سوئال سورىسا، بىر نەچچە جاۋابلارنى بەرگەنلىكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۆزىنىڭ ئۈممىتىگە ياخشىلىق يوللىرىنى ناھايىتى كۆپ، كۆپەيتىپ بېرىشكە ناھايىتى ھېرىسمەنلىكى چىقىپ تۇرىدۇ. ئۈچىنچىسى، روزا، سەدىقە، جىھادلارنىڭ، ئاللا يولىدا تۇتقان روزا، سەدىقە، جىھادلارنىڭ پەزىلىتىنىڭ ناھايىتى يۇقىرى ئىكەنلىكىنى ھەدىستىن كۆرۈۋالالايمىز. تۆتىنچىسى، تىلنى يىغىش ئىنتايىن مۇھىملىق چىقىدۇ. چۈنكى تىل ئىنساننى دوزاخقا كىرگۈزۈشكە سەۋەب بولىدىغان ھەر قانداق ئىشنىڭ ئەسلى تىل بولىدۇ. شۇڭا تىلنىڭ ئاپەتلىرىدىن قاتتىق ئېھتىيات قىلىشىمىز كېرەك دېگەن ئۇقۇملارنى ئۆگىنىۋالىمىز بۇ ھەدىستىن. ئەمدى بۇ بابتا مۇشۇ ئەركانىل ئىسلام ۋەل ئىمان دېگەن بۇ بابتا ئوتتۇرىغا قويۇلغان ھەدىسلەرنىڭ ئۈچىنچىسى، ئەبى ئۇمامە ئەل باھىلى رەزىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنىپ، ئۇ مۇنداق دەيدۇ. قال رجل يا رسول الله ما الإيمان؟ قال إذا سرتك حسناتك وساءتك سيئاتك فأنت مؤمن. قال يا رسول الله وما الإثم؟ قال إذا حاك في قلبك شيء فدعه. ئەبى ئۇمامەتىل باھىلىدىن رىۋايەت قىلىنىدۇكى، ئەبى ئۇمامە مۇنداق دەيدۇ. بىر ئادەم پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مۇنداق دەپ سورىغان. يا رەسۇلاللا، ئىمان دېگەن نېمە ئۇ؟ ئىمان دېگەن نېمە دېگەندە، رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سېنىڭ ياخشىلىقىڭ سېنى خۇرسەن قىلسا، سېنىڭ يامانلىقىڭ سېنى بىئارام قىلسا، سەن مۇئمىن دېگەن. ئاندىن ئۇ ئادەم، يا رەسۇلاللا، ئەي ئاللاھنىڭ پەيغەمبىرى، گۇناھ دېگەن نېمە ئۇ دېگەندە، گۇناھ سېنىڭ قەلبىڭگە بىر شەيئى قادالسا، يەنى سەن ئۇنى قاپ قويغىن، مۇشۇ قەلبىڭگە قادالغان نەرسە شۇ گۇناھ دېگەن. ئەمدى ھەدىسكە قارايدىغان بولساق، بۇ يەردە ئەبى ئۇمامەتىل باھىلى رازىياللاھۇ ئەنھۇ بىر ئادەمنىڭ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مەل ئىمان، ئىماننىڭ ئالامىتى نېمە؟ دەپ ئىماننىڭ ئالامىتىدىن سوئال سورىغانلىقىنى كۆرۈۋالىمىز. بۇ يەردە بەشتە ئىمان دېگەن أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله دەپ ئۇنى سۆزلىدى. بۇ يەردىكى ئىماننىڭ ئاساسىي پىرىنسىپلىرى قايسى دېمەكچى ئەمەس، مەل ئىمان دېگەندىن كېيىن ما هي علامة الإيمان. بىزدە ئىمان بارلىقنىڭ ئالامىتى نېمە بولىدۇ؟ نېمە بىلەن ئىمان بارلىقنىڭ ئالامىتىنى ئۇقۇۋالايمىز دېگەندە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىماننىڭ ئىككى دانە ئالامىتىنى ئوتتۇرىغا قويغان. بىرىنچىسى، إذا سرتك حسنتك دېدى. سېنىڭ ياخشىلىقىڭ سېنى خۇرسەن قىلسا، سەندىن بىر تائەت، بىر ياخشىلىق سادىر بولسا، ئۇ سەندىن سادىر بولغان ئىش ئاللاھقا ياخشى كۆرۈلىدىغان، ئاللاھقا ياخشى كۆرۈلىدىغان ھەم ئىجرا قىلىشقا بۇيرۇلغان، ئۇنىڭغا ساۋاب ئۈمىد قىلىنىدىغان ئىش بولغاچقا، سەن ئاشۇنىڭغا ئاللاھنىڭ سېنى ئاشۇنىڭغا مۇۋەپپەق قىلغانلىقىدىن خۇرسەن بولالىساڭ، سەن مانا مۇئمىن، ئەنە ئاشۇ سەندىكى ئىماننىڭ ئالامىتى دەيدۇ. إذا ساءتك سيئاتك دەيدۇ. ئەگەر سەندىن بىر يامانلىق سادىر بولسا، سەندىن بىر يامانلىق، مەسىيەت سادىر بولسا، سەن ئاللاھنىڭ ئازابىدىن قورقۇپ، ئۇ ئىش توسالغان مەنھىي ئىش بولغانلىقى ئۈچۈن ئاللاھنىڭ ئازابىدىن قورقۇپ پۇشايمان قىلالىساڭ، مانا بۇ سەن مۇئمىن، مانا بۇ سەندىكى ئىماننىڭ ئالامىتى. دېمەك، بىزدىن نۇرغۇن بەزى ياخشىلىقلار سادىر بولىدۇ، بەزى بىلە-بىلمەس يامانلىقلارمۇ سادىر بولىدۇ. ئەگەر، مەسىلەن، بىر سەدىقە قىلغانغا ئوخشاش، بىز بىر يەردە بىر ئاجىز ئادەم باركەن، سەدىقە قىپتىمىز، ئازراق بىر ياخشىلىق سەدىقە قىلغان بولساق، شۇ سەدىقىنى قىلغانلىقلىرىمىزدىن كۆڭۈللىرىمىز ناھايىتى خۇشال بولاپ، ھەنىم بولسا مەن مۇشۇ ياخشى ئىشلارنى قىلىۋالدىم دەپ خۇرسەن بولالىساق. ئەمدى بىلە-بىلمەس بەزى بىر يالغانلارنى سۆزلەپ سالدۇق دېسەك، يالغان ئېيتىپ سالغانلىقىمىزدىن، ئەمما مەن مۇشۇ گەپنى يالغان دەپ سالدىم دەپ قاتتىق بۇنىڭدىن قايغۇرالىساق، مانا بۇ بىزدىكى ئىماننىڭ ئالامىتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ وساءتك سيئاتك دەيدۇ. فأنت مؤمن. ئەنە ئاشۇ سەندىكى ئىماننىڭ ئالامىتى. ئەنە شۇ چاغدا سەن مۇئمىن دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ئادەم رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، يا رەسۇلاللا، ما الإثم؟ گۇناھ دېگەن نېمە؟ ماڭا مۇشۇ گۇناھنىڭ ئالامەتلىرىدىن بىر خەۋەر بەرسەڭ. گۇناھ ئىشى سەن مۇشۇنداق شۈبھىلىك بولاپ قالسا، بۇنىڭكى بىر ئالامەتلىرىدىن ماڭا خەۋەر بەرسەڭ، ھە، مۇشۇ ئالامىتىگە قاراپ تۇرۇپ، مۇشۇ بەلگىسىگە قاراپ تۇرۇپ، ماۋۇ گۇناھكەن دەپ، مەن ئۆزۈمنى بىر گۇناھدىن ساقلاپ قالسام دېگەندە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، إذا حاك في قلبك شيء، سېنىڭ قەلبىڭدە بىر شەيئى سېنىڭ قەلبىڭگە قادالسا، يەنى قەلبىڭدە بىر نەرسە تەرەددۇت، ئىككىلىنىپ قالسا، يەنى سېنىڭ قەلبىڭ شۇ ئىشتا پەقەت راھەت بولالمىسا، سەن بىر ئىشنى كۆڭلۈڭ ئەمىن بولالمىسا، قەلبىڭ بىر خىل چىۋىن چاققاندەك بىر خىل تاتىلانسا قەلبىڭ، سەن ئۇ ئىشنى تەرك ئەت. ئەنە ئاشۇ گۇناھ دەيدۇ. ئەمدى بۇ ھەدىستىن بىز شۇنى كۆرۈۋالىمىزكى، ھەدىستىن مۇھىم ئالىدىغان دەرسلەر، ئاللا رازى بولىدىغان ئىش بىلەن خۇرسەن بولۇش، ئاللا غەزەپ قىلىدىغان، ئاللانى غەزەپلەندۈرىدىغان ئىشلاردىن بىلەن قىلىپ سالغان قايغۇرۇش ئىماننىڭ ئالامىتى ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. ئىككىنچىسى، بىر ئادەمنىڭ ئىمانى، ئۆزىنىڭ ئىماندىن بولغان ئورنىنى، ئۆزىدە قانچىلىك دەرىجىدە ئىمانىنىڭ قانچىلىك دەرىجىدە ئىكەنلىكىنى، ئىمانىي قۇۋۋىتىنىڭ قانچىلىك ئىكەنلىكىنى بىلىشنىڭ بىر قائىدىسى، زابىتى، پىرىنسىپى ياخشىلىقلارنى قىلىش بىلەن خۇرسەن بولالىشى، يامانلىقنى قىلىپ سېلىش قىلىپ سالغان بولسا، ئۇنىڭدىن قاتتىق قايغۇرغانلىقى، مانا بۇ شۇ ئادەمدىكى ئىمان قۇۋۋىتىنىڭكى بىر تونۇشنىڭكى بىر پىرىنسىپ قائىدىسى ئىكەنلىكىنى بىلىۋالالايمىز. ئۈچىنچىسى، ئاخىرەتتە نىجاتلىققا ئېلىپ بارىدىغان نەرسىلەردىن سوئال سوراشقا ئەھمىيەت بېرىش چىقىدۇ. چۈنكى ھەدىسكە قارىساق، بۇ يەردە ئىمان دېگەن نېمە، گۇناھ دېگەن نېمە دەپ، ئاخىرەتتە نىجاتلىققا ئېلىپ بارىدىغان نەرسىلەردىن سوئال سوراشقا ئەھمىيەت بېرىش لازىم ئىكەنلىكى چىقىدۇ. تۆتىنچىسى، شۈبھىدىن يىراق بولۇش لازىم ئىكەنلىكى چىقىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «إذا حاك في قلبك شيء» دېدى. شۇڭا شۈبھىلەردىن يىراق بولۇش دېگەن بۇ دەرسلەرنى ئېلىۋالالايمىز ۋە ئۇندىن باشقا نۇرغۇن مەزمۇنلار چىقىدۇ. بىز مۇشۇ مەزمۇنلارنى ياخشى ئۆگىنىۋېلىشىمىز كېرەك. بۈگۈنكى بىزنىڭكى مۇشۇ ئەقىدە قىسمىدىكى ئىمان ۋە ئىسلامنىڭ ئاساسىي پىرىنسىپلىرى ھەققىدە توختالغان ھەدىسنىڭ ئۈچىنچى ھەدىسى بىلەن، ئۈچ ھەدىسى بىلەن بۇ بىر بۆلۈم تۈگىدى. ئىنشائاللا، كېيىنكى دەرسىمىز ئىككىنچى باب، ئەل ئىخلاس ۋە نىيەت دېگەن دەرسىمىزنى باشلايمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.